سائين پليز ڪري چئون آخري ۾. هو ڏاڍي آهي ڏنگي دنيا درنگي هو ڏاڍي آهي ڏنگي دنيا درنگي بنا ڌڻيء نه پنهنجي، بنا ڌڻيء نه پنهنجي، ڪونهي ڪو مائٽ ڪنهن جو، ڪونهي ڪو مائٽ ڪنهن جو، نالي الک جي ٻيڙو تار منهنجو، هو صدقي ڌڻيء جي ٻيڙو تار منهنجو. نڌر آيان مان نماڻي، نڌر آيان مان نماڻي، مون کي آڌار تنهنجو، آڌار تنهنجو، نالي الک جي ٻيڙو تار منهنجو، هو صدقي ڌڻيء جي ٻيڙو تار منهنجو، هو نالي الک جي ٻيڙو تار. سنگت جو چئو هري رام آيو لال سڀئي چئو جهوليلال. جئي جهوليلال. هتي ڏسو ڏي هتي اچ. ڪلاڪارن کي برڪت ڏيڻ ضروري آهي. بي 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 ها اچو ڪانتا ڪانتا کي ڏس ته انڪل کي ڏس. مان هڪڙي ڳالهه چوڻ چاهيان ٿو ته ڪانتا منهنجي زال جي چوڻ تي بهراڻو رکيو پنهنجي ساهيڙيء گهر. منهنجي ڌيء مدراسيء سان شادي ڪيل هئي. اهڙو بهراڻي ۾ ڌوم مچائين ته اڄ هانگ ڪانگ ۾ سيٽل ٿي وئي آهي، وڏي عهدي تي پهچي وئي آهي. اها آهي هن جي بهراڻي جي ڪرامت. آيو لال چئو جهولي. پلو هڪڙو جهوليلال جو. اسان جو جيڪو ٻيو پروگرام آهي 19 مئي تي آهي ٿرڊ سنڊي تي مهرباني ڪري اهو نوٽ ڪجو تان سيڪنڊ سنڊي تي هي خالي ڪونهي هال ان ڪري 19 مئي تي ٿرڊ سنڊي تي رکيو آهي مهرباني ڪري ڊيٽ ياد ڪجو 19 مئي تي third Sunday of the month آهي مان گهڙي گهڙي توهان کي ٻڌايان ٿي وري نه چئجو اسان کي خبر نه هئي جيڪي ميسيجز اسان موڪليندا آهيون اهي موڪليندا رهنداسين. پر ٻيو جيڪو پروگرام آهي 19 مئي تي آهي third Sunday of the month. آيو لال چئو جهوليلال ڌولئي تنهنجي در تي آء شارن سندو با ويٺو آهين ته سڏ ڏي جي سمهيو آهين ته اٿي جاڳ. هاڻي جاڳي ڏيم جواب، او جو آهيون توهان جي آسري. پلو جي پائين خاوند خالي نه ڪئين، ده تنهنجا سپر ڀريا جي ڀريا آهين. ٻيلي آسائو آهين جو واپاري هر نام جا. منهنجا جوتن وارا سائين، جڻي چوٽيء جي لاج رکجين، هندو ڌرم جي جئه ڪجين. ٻيلي اوکيء مان سوکي ڪجين، چارئي ٻنا ساوا رکجين. ديس پرديس جي رڪشا ڪجين، نگريء جا ڪلياڻ ڪجين، نگريء جي ٻچن جو راکو رهجين. جوتن وارا سائين، چيٽي چنڊ جو ميلو سيتا سنڌو ڀون ۾ ڌام ڌوم سان منائي رهيا آهن. ٻيلي پلئه تي ئي ٺاڪر چاولا پريوار جو پلئه تي ئي اسان جي ماتا پتا جو دادا جي آسيس اسان تي ٿيندي رهي. دادا رام پنجواڻي اسٿان وڌندو وسندو رهي ڀنڊاري ۾ برڪت ڏجين. ٻيلي پلئه تي ئي شوڀا ديديء جو برکا جو پلئه تي ئي اسان جي دادا جنهن پاکر پاتي تئي. ان جو دادا کي به هلندي هلائجين صحت نور بخشي ڏجين. بهاري لال شهري تئي اسان جي ڀارتيه سنڌو سڀا جا تئي انهن جو به پلئه تئي سدائين مهر وسائجين. سڄي سنگت جو پلئه تئي ماتائون ڀينرن ڀائرن جو اسان جي راجو ڪلاڪار جو پلئه تئي اشوڪ جين ڀاء جو ڪلهو. ڪلاڪارن جو سڀني جو پلو اٿئي، پلو اٿئي احمدآباد واري ڀيڻ ڪلاڪار جو، منهنجا جوتين وارا سائين. ڪٿ به ڪم به اڳيان توريندڙ تکا اڳئي ٽپا نه ته مڻ به موٽيا وڃني، منهنجا جوتين وارا سائين. سڀني جي گهر ۾ سک آنند منگل ڪجئين. ڪنهن کي محتاج نه بڻائجين، پنهنجي هلندي هلائجين، صحت نور بخشجين، ميلا لڳندا رهن، چلها تپندا رهن، آئي صورت راضي رهي، بخش گناهه ڏي پناهه، سائين بخش گناهه، سائين بخش گناهه ڏي پناهه، راجو ڀاء اچو. هاڻي پلو جي پائيندا هو تنهنجا خاوند خالي نه ڪري وو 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 آسائون آيون لال اڄ واپاري هر نام جا اچن جي آش ڪري لال تو وٽ گهوٽ گهڻا هاڻي جوشي جنگ گهڻا هو جو قائم آ ڪل جوڳ ۾ وو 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 قائم آ ڪل جڳ ۾ لال قائم تنهنجا ڪم اتاري هر واهه کئون لالڻ گامون لاهي غم هاڻي رکجي لاج شرم هو جو ڍڪيء ساڻ گذاري لالڻ لالڻ مان ڪريان منهنجو لالڻ ڪهڙيء ڪنڊ مان ٻاريان ٿي لڪڙيون منهنجو لالڻ ٻاري بنڊ هاڻي مون ۾ ڪهڙي هنڊ هو جو لڪي ويٺي تون لاٽ ۾. هي منهنجا لال سائين، هي منهنجا چاليهي وارا، هي منهنجا چيٽي چنڊ وارا سائين، پلو تي ٺاڪر پريوار جو، جيڪي آيا ٿي تن جو پلو، جيڪي نه آيا ٿي تن جو پلو. سڀني کي پنهنجي هلندي هلائي، ڌنڌي ڌاڙيء ۾ برڪت وجهو، هميشه خوش رکون، آباد رهو، گچ ڪر بول امر لال ڪي جئي، آج ڪي آنند ڪي جئي. ملي ڪري چئو. سنت ڪرن ڪل جا ڪلياڻ، سنت ڪرن ڪل جا ڪلياڻ، رام نام جو ڇنڊو لڳائي، مهر ميا جو ڇنڊو لڳائي، ڇنڊو رام جو برڪت وارو. جنهن به لڳي سي ڀري ڀنڊارو، کائن پسون پسي انسان، کائن پسون پسي انسان، کٽي نه ڪڏهن پيو کارائي، کٽي نه ڪڏهن پيو کارائي، سنت ڪرن واوا، سنت ڪرن واوا، سنت ڪرن آيو لال سوئي چئو جهوليلال. هڪڙو ڀائي ٽهڪ ته ڏيو. ها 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 ها. سڀني کي چيٽي چنڊ جون، نوراترن جون، سائين ڪنور رام جي جنم دن جون لک لک واڌايون واڌايون واڌايون. ڀائي شوڀا ديدي ۽ برکا ديدي ائين ئي خوش هجن آباد هجن هميشه پنهنجي هلندي هلن.